በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ብመንጽር በዓል ሓድሽ ዓመት ዘሎና ትፅቢትን ተስፋን እንታይ እዩ? ከም ዝፍለጥ ኣዋዜማ በዓል ሓድሽ ዓመት ኢና ንርከብ ዘሎና። እዚ ማለት ድማ ነቲ ምሳና ክጓዓዝ ዝፀንሐ 2013 ዓመተ ምህረት ዘመነ ማቴዎስ ኣፋሊና 2014 ዓመተ ምህረት ዘመነ ማርቆስ ክንቅበል ማለት እዩ። ነዚ ተኸቲሉ እውን ኣብቲ ክንቅበሎ ዘሎና ሓድሽ ዓመት ብዙሕ ዝዓይነቱ ተስፋን ትፅቢትን ክህልወና ከም ዝኽእል ከም ርዱእ ዝውሰድ እዩ። ከመይ ሲ ሃይማኖት ዘለዎ ሰብ ኩሉ ግዜ እምነቱ ኣብ እግዚኣብሔር ብምግባር እዩ ብተስፋ ዝነብር። ከምኡ ስለዝኾነ ድማ ቅዱስ ዳዊት እውን እስመ በተስፋ ሃደረ ስጋየ ክብል ንሰምዖ። ይኹን እምበር ንሕና ከም ህዝብን ከም ሃገርን መጠን ኣብ ከመይ ዝበለ መሪር ዝኾነ ሂወት ንነብር ከም ዘለና ካባና ላዕሊ ብዝበለፀ ማሕበረሰብ ዓለም እውን ይፈልጦ እዩ ክበሃል ይከኣል። ስለዚ እውን ከማና ዝኣመሰለ ኣብ ከቢድ ፈተና ዝርከብ ህዝቢ እቲ ኣብ ዝባኑ ተፃዒኑ ዘሎ ኣርዑት ንክወርደሉ ተስፋ ብምግባር ትፅቢት ገብር ከም ዝኽእል ከም ርዱእ ክውሰድ ዝከኣል እዩ። ከመይ ሲ ካብቲ ዝግብኦ ሰብኣዊ ክብሪ ታሕቲ ወሪዱ ተዋሪዱን ሓሲሩን ክነብር ዝመርፅ ህዝቢ ኣሎ ክበሃል ስለዘይከኣል እዩ። ከመይ ሲ ንሕና ከም ህዝቢ ዘይበፅሓና ውርደትን ዘይተቐበልና ዘረዓና ኣሎ ክበሃል ኣይከኣልን። ስለዚ እውን እዚ ሕጂ ንነብሮ ዘለና ሂወት ክቕፅል ንመርፆ ምርጫ ክኸውን ኣይክእልን እዩ። እምበኣር ኣብዚ ንዘመነ ማቴዎስ ኣፋሊና ዘመነ ማርቆስ ንቕበለሉ ዘለና ህሞት እዚ ክህልወና ዝኽእል ተስፋን ትፅቢትን ሓደን ዘየጋግን እዩ ክንብል ንኽእል። ንሱ ድማ ሰላምን ፍትሕን ቅሳነትን እምበር ካብዚ ወፃኢ ዘሎ ካልእ ኩሉ ምርጫ ህዝብና ክኸውን ከም ዘይክእል ኣረጋጊፅካ ክዝረብ ይከኣል እዩ። ከመይ ሲ ብሰንኪ ሰላምን ፍትሕን ምስዓን እዩ ህዝብና መወዳእታ ተሳዒዎ ኣብ ዘሎ ሕሰምን መከራን ወዲቁ ዝርከብ ዘሎ። ስለዚ እቲ ኩሉ ህዝብና ክቕበሎ ፅንሐ ስቃይን መከራን ምስቲ ዝሓለፈ ዓመት ሓሊፉ እዚ ሕጂ ንቕበሎ ዘለና ሓድሽ ዓመት ድማ ዓመተ ሰላምን ረህዋን ፍትሕን ክኾነልና ተስፋ ካብ ምግባር ንላዕሊ ንሕና ከም ህዝቢ ካልእ ክኾነልና እንፅበየ ባህጊ ኣሎና ክንብል ከም ዘይንኽእል ኣረጋጊፅካ ክዝረብ ዝከኣል ይመስለና። ንኣብነት እስራኤላውያን እንትረኣና ኣብቲ ኣብ ግብፂ ዝነበሩሉ ዓመታት ዘይወፅሖም ሕሰምን መከራን ኣይነበረን። እቲ ኣብ ልዕሊኦም ተፈፀመ ግፍዒ ኣብ ልዕሊ ሰብኣዊ ፍጡር ይፍፀሙ ኢልካ ክሕሰብ እውን ዝከኣል ኣይነበረን። ከመይ ሲ እቶም ዝውለዱ ህፃናት ደቆም ከይተረፉ ብጭቃ ተለዊሶም ክሳብ ዝርገፁ ዝበፅሕ ጭካነዩ ኣብ ልዕሊኦም ክፍፀም ዝተረእየ። ካብዚ ንዳሓቶም እስራኤላውያን ነቲ ዝፍፀም ዝነበረ ግፍዒ ተፃዊሮም ክኸዱ ዝኽእሉ ኣይነበሩን። ስለዚ እውን ብሉይ ክዳን ከም ዝብሎ ደቂ እስራኤል ከዓ ባርነት መሪርዎም ጋዓሩ ናብ ኣምላኩን ጠርዑ ዝገብሮ ኣውያት ድማ ናብ ኣምላኽ ዓረገ ኣውያቶምን ተሰምዐ ብምባል እዩ ተገሊፁ ዘሎ። ከመይ ሲ ምስቲ ንግብፂ ንጉስ ግብፂ ዝኾነ ፍርዖን ክዛረቡ ዘኽእሎም ዓቅሚ ከምዘይብሎም ምስ ፈለጡ ጠመተኦም ናብ እግዚኣብሔር ኣቢሎም ከም ዝገበሩ እዩ ትቅዱስ ፅሑፍ ዝዛረብ። እዚ ማለት ድማ እቲ ኣብ ልዕሊኦም ዝፍፀም ዝነበረ ግፍዒ ናብቲ ህያው ኣምላኽ ይግባይ ኢሎም ካብ ምቕራብ ካልእ ምርጫ ኣይነበሮምን። ዘፀት 2:23-25 ስለዚ እውን እቲ ብመገዲ እምነት ክኽየዝ ዝኽእል ዝነበረ ኣማራፂ ንሱ እዚ መስመር እዚ ብምንባሩ ፀሎቶም ዓረገ ኣውያቶምን ተሰምዐ እዩ ዝብል ትቅዱስ ፅሑፍ። እዚ ከዓዩ ከፋት መገዲ ናይቲ ናብ ከነዓ ዘብፅሕ ነዊሕ ጉዕዞ ኮይኑ ክርከብ ዝኸኣለ። ከነዓ ንምብፃሕ ግና ናይ 40 መዓልቲ ጉዕዞ እዩ ዘድልዮም ዝነበረ። ደቂ እስራኤል ግና ነቲ ኩሉ ትምህርትን ተኣምራትን ዝገበረሎም ኣምላኽ ክብሪ ዝህብ ባህርያት ኣይነበሮምን። ከመይሲ ኣብቲ ከነዓ ንምብፃሕ ዝተገብረ ጉዕዞ መዓልቲ ብደመና ለይቲ ድማ ብርሃን እዩ መሪሕዎም። ዕለታዊ መግቦም ዝሓለየ እውን ባዕሉ እግዚኣብሄር እዩ። ብከምዚ ድማ እዩ ኣብቲ ነዊሕ ጉዕዞ ሓቂፉን ደጊፉን ዘሳለዮም። ንሳቶም ግና ነቲ ብእግዚኣብሄር ተገብረሎም ድንቂ ዝኾነ ተኣምራት ኣመስገንቲ ኮይኖም ኣይተረኽቡን። ሕሉፍ ሓሊፎም እውን ይእክልኑ እግዚኣብሄር ሰሪዐ ማእድ በገዳም የፅብት ኮካ ወያውህዝ ማየ ወይእክልኑ ሂበ ህብስቱ ወይስራ ማእድ ደለ ህዝቡ ብምባል ንመለኮታዊ ክብሩ ዝፈታተን ቃላት ካብ ኣፎም ክወፅእ ዝተሰምዐ። እዚ ብትርጉም ክረአ ከሎ ድማ ኣምላኽ ዶ ኣብ በረኻ መዓልዲ ክሰርዕ ይኽእል እዩ? ንኸውሒ ወቅዒኸ ማይ ዶ ከስትየና ይኽእል እዩ? መዓልዲ ሰሪዕኸን ገና ከምንበልዕ ዶ ክገብር ይኽእል እዩ? ብምባል እዮም ንመለኮታዊ ክብሩ ክምጥን ወይ ክገልፅ ብዘይክእል ናይ ክሕደት ጫፍ ብዝረገፀ ቃላት ክገልፅዎ ዝተሰምዑ መዝሙር 77:78-19:20
ብመንጽር እዚ ኣብ ልዕሊቲ ተገሊጹ ዘሎ ታሪክ ክንረአ ከሎ ንሕና ኸ ህዝቢ ንሕቶ ብምልዓል ከም ህዝቢ መጠን ንርእስና ክንግምግም ኣሎና ካብቲ ቶም እስራኤላውያን ዝፈፀሙ ዓሻ ድፍረት ዝሓይሽ ታሪክ ኣሎና ክንብል እንኽእል ከ ኣይኮናን ከመይሲ ህዝብና ንህልውና መለኮታዊ ክብርን እግዚኣብሔርን ዝፋታተን ተግባር ኣብ ቅድሚ ዓይኑ ክፍፀም ትረኣየሉ ኣጋጣሚታት ውሑድ ኣይነበረን ሓገር ባህሉ ኮይኑ ዝተረኣየሉ ግዜ ግና ነይሩ ክበሃል ኣይከኣለን ከመይሲ እቲ ብቕልፅናን ብካላሽናን እናተባሃለ ኣብ ቅድሚ ዓይኒ ህዝብና ክግበር ፅንሐ ፍቅራ ንመለኮታዊ ክብሪ እግዚኣብሔር ዝነፅጥጋ ባህላ ኮይኑ እናሃለዎ ከሎ ንሕና ከም ህዝቢ ግና ዝኾነ ነገር ክንብል ኣይተረኸብናን እቶም መንፈሳውያን ዝኾኑ ክብረ በዓላትና እንትኾኑ እውን ከበሮም ዘሰነዮ ጓይላን ዳንኬራ እንዳኣዮም ብቐፃሊ ከም ዝቐርቡ ዝግበር ዘሎ እምበር ንኣምላኽ ክብሪ ክህብ ብዝኽእል ዝማር ማህልየት ከም ዝቐርቡ ክግበር ኣይፀንሐን ብዓባያታ ቤተ ክርስትያን እውን ኣብ ትሕቲ ከቢድ ናይ ፖለቲካ ፀቕጢ ጅሆ ተታሒዛ ትርከብ ብምህላዊ ምክንያት ክሳብ ማእሰርትቶም ሕጋዊ ፓትርያርክ ኣቡነ ጥዕዮ ዝበፅሕ ግፍዒ ተፈፂሙ ከብክዕ ብዙሓት ካህናትናን መለኮሳትናን እውን ካብ ነዊዕ ዋናታት ሒዞም ኣብ መቑሒ ርከቡ ምህላዎም ብቐፃሊ ክፍፀም ዝረአ ዘሎ ፍፃሜ ኮይኑ እናሃለወ እዚ ኩሉ ተዘራራቢ ግፍዕ እውን እናተፈፀመ ከሎ ንሕና ከም ህዝቢ ዘስማዕና ድምፂ ተቃውሞ ትማሊ ነበረ ሕጂ እውን ኣሎ ክበሃል ኣይከኣልን እሞ እዚ ኩሉ ግፍዕና ዓመፅ እናተፈፀመ ከሎ ዓይና ዓሚትናን እዝና ዓፂናን እንርከብ ህዝቢ ኮይና እናሃሉና ድኣ ከመይ ኣቢልና ኢና እቲ ፅባሕ ንቕበሎ ሓድሽ ዓመት ሰላምን ቅሳነትን ዘሎ ኮነልና ክንትስፎ ንኽእል ካልእሲ ትረፍ ናይቲ ዘለኣለማዊ ዝኾነ ህያው ኣምላኽ ስም ክድፈር ከሎ ገለ ክንብል ዘይከኣልና ህዝቢ ብኸመይ ላዩ እተፃዒልና ዘሎ ፀልማት ለይቲ ወጊሕ ኢልካ ተስፋ ክግበር ዝከኣል ከመይሲ ዘይዘራኸ እኽሊ ዓፂድካ ክብላዕ ኣይከኣል እዩ ስለዚ እውን ንሕና ከም ህዝቢ ኣብ ዝኾነ ሚዛን ተቐሚጥና ክብደት ዘይብልና ኮይንና ንርከብ ምህላውና ክንርዳእ ዘይምኽኣልና እዩ እቲ ዝዓበየ ፀገምና ኮይኑ ዝርከብ ዘሎ ብዝተረፈ እቶም ኣብ መቑሒ ተታሒዞም ዝርከቡ ዘለዉ ፓትርያርክ ማለት ኣቦና ኣቡነ ጥንዮስ ነቲ ብፀቕጢ ፖለቲካ ኣብ ቤተክርስትያን ተዋህዶ ብቐፃሊ ክግበር ዝርከብ ዘሎ ገሰት ሕጊ ኣመልኪቶም ዘመሓላለፍዎ ግዜት ምህላው ዝፍለጥ እዩ እዚ ግዜ እዚ ድማ ሸለል ኢልካ ክሕለፍ ዝግብኦ ኣይነበረን ይኹን እምበር እቲ እምነት ኣልቦ ከም ዝኾነ ዝንገረሉ ስርዓት ነቲ ውግዘት ኣኽብሮት ክህልዎ ትፅቢት ክግበረሉ ዝከኣል ኣይኮነን ህዝብና ግና ኣብ ክርስትና ነዊሕ ታሪክ ዘሎ ህዝቢ ምዃኑ እናተፈልጠ ከሎ ነቲ ብውግዘት ኣቢሉ ክመፅእ ዝኽእል መርገም ተቓልዑ ይርከብ ምህላው ሕጂ እውን እንትኾነ ተረዲእዎ ይክበሃል ዝከኣል ኣይመስልን ከምቲ ምስሊ ሃገርና ዝብሎ ሓደ ሰብኣይ ንሓደ ካልእ ሰብኣይ ኮፍ ኢሉ ከሎ ኣብ ልዕሊኡ መፅኡ ይሸነሉ እሞ ብድሕሪ እዚ ኣታ ኮፍ ኢለ ከሎ ክሸነለይ ብምባል ሓቲትዎ ይበሃል እሰብኣይ ድማ ደይሞ ደው እንተበልካ እውን ትገብሮ ከም ዘይብልካ ስለዝፈልጥ እየ ኢልዎ ይበሃል እቲ ኣብ ሃገርና ዘሎ ፖለቲካዊ ስርዓት እውን እቲ ኩሉ ኣብ ልዕሊ ቤተክርስትያንና ብቐፃሊ ክፍፅሞ ዝርከብ ዘሎ ናይ ሕጊ ግሰት እቶም ዋናታት ናይዛ ቤተክርስትያን እዚኣ እንታወት ምዃንና ስለዝፈልጥ እንታይ ከይገብሩ ብምባል ስለዝነዓቐና እዩ ክበሃል ይከኣል እዚ ድማ ነታብ ፀጋ ጥንቂ ዝወለደትና ቤተክርስትያን ኣሕሊፍና ንበልዓይ ዝሃርና እያ ባዕላትና ስለዝኮና እቲ ብሳዕብኑ ክመፅእ ዝኽእል መርገም ድማ ካባና ካብቶም ደቂ እዛ ቤተክርስትያን ሓሊፉ ንካልእ ይምልከቶ እዩ ክንብል ኣይንኽእልን ከም ሳዕብን እዚ ድኽመት እዚኻ እዩ ሕጂ እውን እቲ ኣብ 99 ወይ ድማ 2007 ንኣባ ዲስቆሮስ ራብዓይ ፓትርያርክን ምሻም ተባሂሉ ዝተገብረ ዘይሕጋውን ዘይቆነናዊ ምርጫ ሕጂ ኣብዚ እዋን እዚ እውን ብተመሳሳሊ መንገዲ እቲ ንህዝቢ ኣኽብሮት ኣለዎ ዘይበሃል ስርዓት ነቶም ልዕሊ ዕድመ ተስዓ ዝርከቡ ኣባ ቄርሎስ 50 ፓትርያርክ ዝብል ፀወታ ዝመስል መድርጫ ብምክያድ ነቲ መድረክ ቤተክርስትያን በይኑ ክዕንድረሉ ዝኽእል ሜላ ገይርዎ እዩ ዝርከብ ዘሎ ንሕና እቶም ደቂ እዛ ቤተክርስትያን እዚኣ ንበሃል ግና ሃገር ድሓና ኣሎ ከምተባሃለ ገና ኣብ ጥዑም ድቃስ ኢና ንርከብ ዘሎና እምበር ካልእ እንተተረፈ ኣብ ኣደባባይ ወፂና እኳ ኣውያት ከነስምዕ ክኢልና ዝበሃል ታሪክ የልቦን ካብዚ ሓሊፉ እውን እቲ ፖለቲካዊ ስርዓት እታ ቤተክርስትያን ዋና ከምዘይብላ ብምሕሳብ ካብዝን ካብትን ኣኻኺቡ ካድራት ኮይኖም ከገልግልዎ ዝኽእሉ ጳጳሳት ኢሉ ሸይሙላ ይርከብ ኣሎ እዚ ድማ ብጠቕላላ ክንርአ ከሎ እቲ ዝካየድ ዘሎ ኩሉ ነታ ታሪክ ብክብሪ ዝዝክራ ቤተክርስትያን ተዋህዶ እቲ ብቅድስና ዝፍለጥ ታሪኻ ደምሲስካ ንምጥፋእ ዝዓለመ ምዃኑ እቲ ብቐፃሊ ክግበር ፀንሐን ሕጂ እውን ዝፍፀም ዘሎን ናይ ሕጊ ግሰታት ብቑዕ መረዲ እዩ እሞ ድኣ ንሕና ከም ማሕበረ ምእመናን ተዋህዶ መጠን ነቲ ዝግበር ዘሎ ዕንወት ኩሉ ተፃዊርናዮ ክንከይድ የፀብቕልና ድዩ
بعد زعقلو زحلف فرحن حمتن دخمتن زي تدراربيو حزب ناس ريت حتيات رخيبو سلام انتصانات نخيرك زي سقر فتنا خوين وزركب زلو بسترفيت وكزتهم عمقو حزركبو زلو باترارك أذوان حزب ناس تتعينو النهلو مهرت عملاخ كركب زي حسابيو سلازي إزيز عنات حتيات زي كابزوان ناخور كيك عليك حدش عمت ماتيو سلستبه لي رايس وبوبي مناي كمات سزغلوتي اللخن بلاين خيلين يقداس نحنا وجتنا بمفتاش جيغانا خن ارمن التحساس وانا خن التخاخلين كيك علنا حدش عمس لزمت بان اللواء وطق على الطراي زلونا تعقمات فتح ركبي خيلو خن بلاين خيلين كما يشاء عبتقدم لنا زحلفنا ودك اسرائيل تعبار نسمر يرون قعرو ناو املاخون ترعو يزبل اتقدو تصعف لازي نحنا وين بتماسا سالما قدي بارنت هايررنا نكلمل نخل هزبعي كنا نبعر يتو بدي حريزي كخيا زكا المنقدي يتو مسرع لوان برو أرعيومنا علو زمال الدماء أرعود كويدنا إلكا عبقى بمدعبير كعنفقا حدقة المركاب زقبر أو ياتيو هزبنا قنا عبقى تسال وايلان دان كيريانيو زركب زلو كالي يترف يتي 460 من إسياد دكنا عما خلاي بحري ويلان بادوسا أبحدت حلم زبل مردي تسمعوا علم بعلمو خنكات قد كله نحنا توم أبداس حزن تقميتنا صناعتي هابكون كنبهال زقبع عنا هزبي أبحد داس كنركب كم زيك علنا أمر سع زي وتحنا يتمالي تاريخي كما يسي اتحاد خفال هزبنا أوايتان لقصان كحدر كله اتحاد خفال هزبنا دما ولا حنت نقر كم زي تفترة كورو العلو خزللين كعندرين كم زي حدر تاريخنا لا تذكري زنبر سليم تاريخي عجون التاريخ بتماسس على مجدي كده جمينا نرئي زلنا كماشي وتم أبو بيت كريستيان زخونو باتريارك بناء بوليتيكات عنا اللي عسر شو دش عمل بصنع موقع تحت عزوم يركبوا النهلو وتو بوليتيكا وسرعة حجيجن نخلع عاجزي عبد الكايد ومرجاز مثل صوته حدا خلته عبد مثل ذك سب زحلو اللي أوروبا زخمت وها كهنات تسعات فتي تو بوليتيكا تلعدت وراي كونهم كركبوا مدلايمي بتوم سو بوليتيكا خوغوسلون بمدلاون عم مدرخ مرخبو بزخان كريوم خولو زيكلون كمطونو زيكلون كمون احيزوم زيبول كبلو كساب كندتي زحفو خوينوم زيمركابوم زرعين سمعن كلو كخربو منا زتعزمنا نوزون كم زياتوم زمسو سبات كغلص كلو خا هاريا باولوس زياتوم هيمانوت نا مدراو روحات مقابري زمسلوم لليوم بهرفان غنزب كروخ بخلو كاب امنت زنبلو نابرو سوون بزح سقام سو بين بالي قلي سو زلو يا قداس زي وقح سلمات ليتي سلا زي البو زلو قزيون يتياو عملا خذ فوق لك زي خلفي وزومنا على ما وروح ها خبلون تفات بيت كريستيان تحاور تخوين وزلكو زلو قنا دك يسوم زحف ليتي فرقبو زح السبونا يكونن كما يسي السب يتبع عنو الزرع ويزا عصد انبر كردا زريو سرنايت عصد زخيل يلبون كدامات عميتيوز شدشتي كم شدشتي عصبتي إن بعرف كم زلت أم كركنة تركب نهلونا هنا أو زي ما بعد حدش عملت نركب زلنا إذا حدش عمل زغانا سلام الرهوان تسانتن عملت كوننا زلنا تسويتن تسوان بزوي كما نازع مثل عروز خبضو حزبي عابي زابر تسوى بمقبار تسويت قبر انتخالي خاصة قبر ما يكونن كما يسي إسرائيل وان ون عبر بعض معلت خلعان كأتو تسوى ليروامي كان تسوى زقورو خوينو قنا كان أنا وربع مع التوزخيل كوينو أي ترخبين كما يسي لو تخلو تمرتين كعمراتين زقور اللهم عملاخ أمسجن تخوينو بزي مركبهم إتمن قد ربع مع التزنبري أربع عميت يوشيد اللهم كان تيبي من الدقام توالي نزل عالم عملاخ أمسجن تخوينو سنة زي ترخبو يوم سنة زول بمتصر التاريخ زي نحنا خيز والحطو بملعال نقزار سنة عمستيا تقريبنا انترعنا إذا حايش تاريخ اللو ناخن بلكم زي نخل نتحجي بودكات سنة مقبار زخصاص زوكس زلون عنا تولدي بعلو مسكر كوين خرب زخيليو أو كلمة زيابير أمناك كوين ناترخ بنا إنا كده بلكم زي نخلون يتتكبارنا بعلو مسكريو كما يسي يتاب تسعقات مكز ولدتنا بيت خريستيان أو حدا قاخ تودق كل لازبنا نقر عينا برن باتريال كنتونيوس بتلعنو بوليتيكا سلطانو كم دلوكو ببر كلون تخلوون زي قبرنا نقر يلبون مودعتو أموقو خاعتو خلوون نحنا خمزبي قرنا يزبهال أبكن وبزيار كخرب زغل بسبق زي قلت تاريخ اللوخ بهال أي كعلم وزي قلو زخان عنا كمزبي كبور واداخ حتى نخمزغل ما ننكر الدو زغيليو
كما يصير زخون هزبي يتبع على الزرع يملي شخ عزبو زقدان كم تقدس داويت كله عري وهورة على ألبو زي قبرة لسنات ألبو وإي أهدو وألبو فراتك زي عبير كلمة عين تيوم وزولة وزعبات كله قبل اللي بتغسي عنا تفتح مزر كبز العنوة منين من تخونون زي قدسات كوين نامر كبنا كان محرث عملاق ترحق النام تزي كوينو نبار خيات كوين النازخ إلا كوينان سلازخ أيو إزراون بوغنو وتون كفاء الصوات قنا بعشنة توم عيسرعون كومونا يتعززون كفؤن مسحاتن بزخون بنا جزار وسمدب تمرحو نساتهم نهلا ويلول عملاق كحدو من قدو بنسعابون انبيبالو نحقونا تساقوه ساقوه مخبالون أبيو سرعتاتو أفرسوه تزازاتو مقبالون تسعنهم بمبالو قلسوا زلو مزمور عسر عزراء شوعاتي عسران كرتنس كعسران أربعتن انبار زخول زي شروع عكايدا نهلون نخلي بعال حدش عمد كنكبل إن الشواشب زلنا إذا خامستيس رعلاوان كان عاني بيتهاوز نغرهم تسفان تسبيتين كما ساسالي خيلي نساتهم لو تخولوا تقبروا لهم عملاقها ورديات بمحد من يجيب هيركي كسام من بالز بلصح تعاف زرقتي ناك حدثين تقبيتين قلاتي خاقفوا قوتس التسمعي كم صعبين نتين يجيب هيركبر الزيهو وخينهم مركبهم دلما نتيب عالم زرقوا خردات كعزدو نربعة عمث من ملاتا عمث ربدا خلال كبلو زيتر فلو بعدا خوينو خركب كم زخ علينا نخلي من بعد ما تصرف طبعا لتاريخ كرة خلو نتابع قدس الناس في التاريخ ذلوا بيتخرسيانا نتو بوليتيكا وسرعات خابزو قاطات راد دروس سلاسة عمد كوين وعلم نخنديو نتتسعنا بوليتيكا قدسل زفلت نقري الوان إذا خاق سانتها سمعنا لك إسناخ نحدر يخلي النايز بحالات كونال كما يسي خبدت حاتي عالتسكيم وخدكس غير هلبي يلبون بطرفتهم مسرع الاويان قدس النابيت عملاخ زرخس فتنا مسدعتهم صويمون وعلو وطعون تخدمو او رأسهم دم حامو خشتنا سنسو كداون تون كددو يزبل اتو قدس صحف بمغطال دماء كم تخول لقزي انبلو او قويتا نزمة بازين تاينا خنقورو نابي كخلوص دينا بيت مقدس كابا احزاب ترقيتون رخيسون كهنات كاد ما سلس توارد يبخي اللو بزبل قز ما تسني عويات كام مقبار كال أماراتي ألو نخن بلاين خئلين يا قده سمحنا خميز بي نحق أملاخ أملاك كوينا ترخيبنا عينا خنبل كم زين خئلين فلتينا كالشي ترخ أو دا مهرات بيت خريستيان نا فوليتيكا مدرخ كساب زمسل سبس الراز عندلو ميدا خوينو كركب كله كم زي ملكتنا أما عدو خينا دا عينا كن عزب سنحنا مبر باتريال كنت عنيوش بعابي أم كمون ملكوساتنان كهناتنان عم موقوع خاطو خلو زبلنا يا نقر يلبون إذا خا مستم تقدر بيت خريستيان زخون فرعونات مسيلنا أنت مساسيلنا كنبر مثلنا أنت زخونو كالك خرب زخيل مخنيات اللو خن بلا ينخلين إذين علم مسيلنا خن كيد مثلنا خاين كم محرث عملاخ رحبات كيدنا خن ركب جيبونا زلو يقولون بل كم تهار يا قدس باولوس ديماس نزعلم علم جاس لزفكرة حد يقول خيديو زولو إتي عم حبرة سرنا زرز الله دخمتون نجزي عبير شلل مبال مسجة زعت زعلم زعت ساني ناخن كيد مدلاينا زلت سجمي نخطع عملاخ زتقال عنا خوين ناخم ركب قاعدة بيجونا زركب زلو قوم تجي كوو نيرو سلاسة عمث ما ملعتها مودعتها بزي بلو بوايلان دان كيران عتنا كن عندرن كن زللنا مترخنان ديما ساويان زبلنا زلو خا عزيو زخون تنت زخا عيو آخر وسنو كفلت عبزيك الكلل أعطي النازر كذلو كالعيك ميتوس أربعة عسر ثي سلازو نحيجي نحنا كابدك عاس حاتي أثناء ثورة بيرنا دعا مسك زي عبير تعد كهيوت من تخلونا نرتيا وعملاخ بسو من تحلو تنقرب ونبر حدش عمس لازم تتراي محلة عملاخ يركب يبنبال أقول تسفح ندبرا جبان يقداس يتسفعنا ذلو نا بوليتيكا عرقود كبيدوا أبقى تصالع ويات تركب زلا بيت خسيان كم زلاتنا خميا بالله خلص لخيل كم تتوقع دامتا بوتا زولو نحنا ونحجي او قويتا نزمة بعزين تاينا خنقبرو نابيك خلوص دوئنا بيت مقدس كابا هزار ترقي تون رخيشينيو كهنات كاد ما سلتو أردو بخي اللو بمبال دا إذنا زرقحنا بخياتين بخو زمان لقرب بمبال بمخنات حدش عمد كل ندر كخياري خيلي زول كم تتسا ويحلمي كهلو انا قبان يقول مبال نحنا خمز بي متن عبينا مسمر رقيتنا نركبكم زلنا مفلاق اتوسان زخون قدايو كما يسي أبزوان زي نخلي مرقم ويما عادة قالتنا خمنا نركب زقبر بوليتيكا متتاو يقبركم ذلو قلتو خينو زرق ذلو حكيو زمن رجاء
50 ፓትርያርክ በሚባል ከግብር ዝቀነየ ጾታ ድማ ለፖለቲካ አጀንዳ ዳምብርና ቤተክርስቲያን ተዋህዶ መደብይነሩ ዝባላ ይኮነን ዝኹሉና ኾነ ኹልግና በአናው ግን ግብር ተኻለ ህዝባው ተቃውሞ የልቦን እሞ ዝኹሉ ዓቆን ዝሐለፈ ፍርሕን ሕመጥን ዘለና ህዝብላ ብኸመይና ብምኽንያት ሓድሽ ዓመት ሰማያዊ ረድኤት ክንፅበ ንኽእል ከምዚ ፍለጥ ኣብዚ ሓለፈ ዓመታት ካብ ሕግን ቅኖናን ቤተክርስቲያን ወፃኢ እቲ ፖለቲካዊ ስርዓት ምርጫ ረብዓይ ፓትርያርክ ከምዘካየደ ዝፍለጥ እዩ ኣብቲ ሽዑ እዋን እቲ ኣብ ልዕሊ ቤተክርስቲያን ዝተፈፀመ ናይ ሕጊ ግሰት ሓያል ህዝባዊ ተቃውሞ ከልዕል ትፅቢት ክግበረሉ ዝግባእ እዩ ዝነበረ እቲ ደንበ ተዋህዶና ግና ከምዘይምልከቶ ኮይኑ ስቕ ክብል እዩ ዝመረፀ በዚ ከዓ ታሪክና ተዘርበሉ ክነብር ዘለዎ ዓቐኑ ዝሓለፈ ሕመቕ ኣይተፈፀመን ክበሃል ኣይከኣልን እዚ ወቕረሳን ክስን እዚ ንዓና ነቶም ደቂ ቤተክርስትያን እምበር ንማንም ካልእ ምልከቶ እዩ ዝበሃል ኣይኮነን ሕጂ ድማ ንሆት ፖለቲካዊ ስርዓት ምርጫ 50 ፓትርያርክ ከካየድ ከምዝኽእነ ብመራኸ ጉዛሃን ክንገረ እናቐኒዩ ኣሎ ይኹን እምበር ሕጂ እውን ንሕና ከምዝብ ዝገበርናዮ ተቃውሞ ኣሎ ኢልካ ክዝረብ ከምዘይከኣል ዝፍለጥ እዩ እሞ ኣውያትን ቃንዛን ቤተክርስትያን ከ ንከይሰምዕ ዝና ዝዓፀኑ ህዝቢ ድኣ ብናይ መዐቀንን መስፈርትን ኢና ደቂ ቤተክርስትያን ተዋህዶ ኢና ክንብል ንኽእል እዚ ኩሉ እዚ ናይ ሕልና ወቐሳ ዘስዕብ ቃንዛ ምዃኑ ዝተርፍ ኣይኮነን ይኹን እምበር ሕጂ እውን ካልእ ንምግባር ዘኽእል ዓቕሚ ኣሎና ንምባል እኳ እተዘይተኻለየ ክንጥቀመሉ እንተዳኺኢልና ህዝባዊ ተቃውሞ ንምልዓል ዘኽእል ሰፊሕ ሜዳ ስለ ዘሎ እቲ ብቐፃልና ተፈፀመ ዝርከብ ዘሎ ፖለቲካዊ ፀቕጢቢ ብመልክዕ ዓውያት ንማሕበረሰብ ዓለም ክነስምዕ ንፅባሕ ዘይበሃል ዕማን ኮይኑ እዩ ዝርከብ ዘሎ እሞ ሕጂ ከመልስና እንታይ እዩ ይትባር እግዚኣብሔር ኣምላክ ኣበዊነ ሊቀ-ካህናት ተክለ-ማርያም ምርካ-ጽዮን ሃገረ-ስብከት ኤውሮጳ